الحمد لله وسلام على عباده الذين اصطفى. مہینہ اسلامی مہینہ جو رجب دا جا رہا ہے، اس تو بعد شعبان آ جانا، پھر رمضان مبارک. تو جتھے ہور دین دی ملاوٹ ہوئی نا، اج ہی اخبار میرے سامنے سے، تو میں چاہیا بھی ابھی تھوڑا جا نال بیان کر دیاں کہ پورا ایک کالم ہی جڑا نا ماہ رجب کی اہمیت و فضیلت، یعنی یہ جڑا پورا ہے نا صفائی جھوٹ دا پلندہ. رجب دی کوئی شان حضور نے نہیں بیان کی، کوئی یہ نماز نہیں دسی، کوئی دعا نہیں دسی، بالکل بیالی بنا بنا کے تھوڑیاں نہیں دفتر کہ رجب دے روزے دا اتنا ثواب ہے، یہ دا ثواب ہے، یہ نہیں لکھیا. ہور لوگ بھی انہاں ایک دو میں پڑھ دیاں، ایک بڑی مشہور ہے جڑی تقریباً ہر مولوی ملا نے دہرانی ہے کہ رجب میرا جڑا نا رجب شہر اللہ، رجب اللہ دا مہینہ ہے، و شعبان اشاری، اور شعبان جڑا ہے میرا مہینہ، و رمضان شہر امتی، اور یہ رمضان جڑا آ رہا ہے میری امت دا مہینہ. الحدیث بات کما ذکر ابن حضر رحمت اللہ علیہ فی تبجین العجب بما وردہ فی سزایا حضر رجب. اس تو موقع موقع نہ میں دستا رہا تاکہ تنہوں پتہ روے، بے ایک پاس دجال اپنا کام کر دے رہے حضور دا نام لے کے پری دو دین، تے دوجے پاسے دین دے جڑے سی نا آلن سیر فی جنہوں آکھنا چاہیے دا پرخو، وہ بھی لگے رہے انہاں نال نال چھلنیاں تے لگاتا. آ ٹھیک جے تاکرت تو پوری کتاب لکھی امام ابن حضر رحمۃ اللہ علیہ نے رجب دے بارے. وورد فی فضل رجب من الاحادیث الباطلہ، احادیث لا باطلہ بنسبت بالتنبیہ علیہ لئلہ یغضر رب. آندے رجب دی فضیلت بہت ساریاں باطل حدیثاں لوگوں نے بیان کیتیاں جنہاں دا ذکر کر دیں تے حرج کوئی نہیں، تاکہ کوئی دھوکھا نہ کھا جائے. فمن حدیث رجب شہر اللہ، اور یہ بھی انہاں چوں ہی رجب جڑا اللہ دا مہینہ. وسرد الحدیث وا طویل لمبی لکھی، ثم قال وکیف یروج مثل هذا الباطل ابن ناصر ما تحقق بین النقاش وزاد الدار. افسوس کیتا ابن حضر نے کہ یار امام ابن ناصر ایڈا بڑا عالم سی، وہ دے سامنے بھی جھوٹ چل گیا، وہ بھی لکھ گیا، حالانکہ وہ جانتا سی بھی نقاش جڑا دا راوی وہ وزار دجال ہے، ایڈا بے ایمان ہے جھوٹا کہ کولوں کرتا. ہاں وہ ابن ناصر نو پتہ سی، مگر افسوس ہے کئی بڑی عالم بھی سستی کر دیندا اس باطل شے نو، انہیں بھی لگا دیتا. نسأل اللہ العافیہ، اللہ کو اسی پناہ منگتے ہیں کو بچا کے رکھے. فواللہ ما حدث ابو معاویہ ولا من فوقہ بشے من ھذا قط، رب جی قسمیں نہ ابو معاویہ راوی نے گل بیان کی ہے، نہ اتو ضلع نے ایک لفظ نہیں بیان کیا. وقار الحافظ العراقی فی شرح الترمذی ولا اسو فی فضل رجب حدیث. اے نچوڑ ہی سن لو کہ رجب دے بارے جن کوئی سناوے مولوی یا کسی اخبار سے جھوٹ ہے، کوئی حضور نے نہیں فرمایا، ایک حدیث انہوں نے صحیح نہیں. الحمد للہ یہ سی مختصر المقاصد الحسنہ، اے نال ہی الفت الربانی دسویں جل اتنے بھی امام لکھ دے فرماؤں دے. اما ما ورد من الاحادیث فی فضل الصیام فی رجب بخصوص، روزے جدو مرضی رکھو. 194 صفحہ کہ جنیاں حدیثاں رجب دے بارے خاص کر کے آئیاں نا کہ لاف فکل و ضعیفہ لا تقوم بہ حجۃ، کوئی ہونا تو صحیح نہیں اور کوئی دلیل نہیں دین. وانما اوردت فی الدوائل التمدیہ رہا لئلہ یغضر رب الناس، پچھلے کئی صفحیاں جو لکھ دیتیاں ساریاں، ہاں اس تو میں لکھ دیاں تاکہ لوگوں نو آگاہ کرتا دے کہ دھوکھا نہ کھان. فقط جات سی کتب غیر محررہ، جڑیاں فضول دیاں کتاباں انہاں تے آئیاں. ولی ذالک لا تجد حدیث من فی المسند ولا فی الکتب الستہ، نہ صحاح ہے نہ مسند احمد ہے. وقد نکلت ما قال العلماء فیہ، میں ہر انہاں تے روایت دے نال لکھی گیاں کہ علماء نے کی تبصرہ کیتا. وحکب نے سبکی ان محمد بن منصور السمانی نے قال لم یرد استحباب صوم رجب الخصوص سنت ثابتہ، کہ رجب دے مہینے دے خاص طور تے ثواب زیادہ ہون دی کوئی صحیح سنت نہیں. ول احادیث اللہ کی تروا فیہ واحیہ، جنیاں اس بارے حدیثاں بیان کر دیا ربی ہے لا یفرح بعالم، عالم انہوں نے سن کے پڑھ کے کبھی بھی خوش نہیں ہوتا، بلکہ انہوں نے بیزاری ہوں ہے کہ نبی پاک دے نام سے فراڈ کیوں ہوتا. اس تو یہ سنتے رہنا چاہیے عالم چاہیے، میں گپاں وقت نہ ہر جمعے سے نشاندہی کرتے رہن بھائی آ جڑیاں ممبران سے چل رہی ہیں نہیں حضور تو ثابت، اور جڑا یہ سنا اپنے تے بوجھ لوے کہ اگر ثابت ہے تو پکے راوی بکھاوے کہ کس عالم نے صحیح کیا، ورنہ اللہ تو ڈر جائے. کیونکہ جنہ حضور نے اس گناہ تو ڈرایا کہ جن نے میرا نام لے کے کوئی گل کہی جہی میں نہیں کہی فلیت بابا مقد من اللہ، وہ دو دخت اپنا ٹھکانا بنا لے، میری گل کوئی ایرے گہرے کی گل ہے، وہ دین بن جانی اس تو کہو جی تے کو پکا ثبوت ہے ذرا بھی شبد رد کر. اللہ صلی اللہ علی محمد نبی الامی و علی آلہ وصحبہ بارک وسلم. ایتھے کچھ سی، وہ پرچیاں کدھر گئی لیا نو پرچیاں دلی ویکھو کتھے
Δεν έχω λόγια σχέση. Δύο παρτιά. Αλλάχ, όχι παρτιά. Βάκτενε η Λιά Μαγράβη, πατιανένα. Ονο φατβά Μασούλ, ουά, μπάρο. Σαουδία, τζαζί, βερίωρ, μισερ, δε, λακιάν, τζαζί, βαζί, καμ, τζαρέ. Αγγέ, νικάχε, μισιάρ, δα, δε, τα, ονονε. Και νικάχε, μισιάρ, χαλάλ, καρτά, Σαουδία, αλμάνε. ਕਿ ਔਰਤ ਜਿਹੜੀਆਂ ਔਰਤਾਂ ਵਿਚਾਰੀਆਂ ਭੁੱਖੀਆਂ ਨੇਗੀਆਂ ਕਿ ਅਮੀਰ ਲੋਕ ਜਾਣ ਉਹਨੂੰ ਆਖਣ ਦੇਣਾ ਲੈਣਾ ਕੁਛ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਸਿਰਫ ਆ ਮਹਿਰ ਮਿਲਣਾ ਇੰਨਾ ਖਰਚਾ ਮਿਲਿਆ ਕਰਨਾ ਨਾ ਮਕਾਨ ਦੇਣਾ ਨਾ ਕੁਛ ਨਹੀਂ ਹੱਕ ਤੇਰਾ ਹੋਣਾ ਸਿਰਫ ਨਿਕਾਹ ਮੇਰੇ 'ਚ ਹੋਣਾ ਅਤੇ ਜਦੋਂ ਮੈਂ ਫਿਰਦਾ ਫਿਰਦਾ ਹੁਣ ਸੈਰ ਕਰਕੇ ਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਅਯਾਸ਼ੀ ਕਰ ਲਿਆ ਕਰੋ ਇਹਦਾ ਨਾਂ ਰੱਖਿਆ ਨਿਕਾਹ ਹੈ ਮਿਸਯਾਰ ਔਰ ਦਿਲ 'ਚ ਇਹ ਵੀ ਹੋਵੇ ਵੀ ਚੰਦ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਛੱਡ ਦੇਣਾ ਜੇ ਸਿੱਧਾ ਆਉਂਦੇ ਲੋਕ ਵੀ ਮੁਸਾ ਕਰ ਰਹੇ ਇੰਨੇ ਦਿਨਾਂ ਲਈ ਹਰਾਮ ਮਿਸਯਾਰ ਠੀਕ ਹੈ ਵੀ ਦਿਲ 'ਚ ਹੋਈ ਵੀ ਇੰਨੇ ਦਿਨ ਬਾਅਦ ਛੱਡ ਦੇਣਾ ਹਲਾਲ ਕਰੀ ਜਾਂਦੇ ਦੀਨ 'ਤੇ ਕਿਆਮਤ ਆਈ ਹੋਈ ਹੈ ਉੱਥੇ ਸਾਊਦੀ ਔਰ ਮਾਵੀ ਵਿੱਚੋਂ ਨੇਕ ਪਿੱਟਦੇ ਰਹੇ ਸਾਲੇ ਬਿਨ ਹੁਸੈਮੀਨ ਵਰਗੇ ਔਰ ਅਲਾਮਾ ਅਲਾਮ ਕੀ ਬਦਮਾਸ਼ੀ ਕਿਉਂ ਜਾਇਜ਼ ਕਰ ਰਹੇ ਕਿ ਉਸ ਔਰਤ ਨੂੰ ਰਾਈ ਹੱਕ ਨਹੀਂ ਸਿਰਫ ਉਹਨੇ ਸ਼ਹਿਵਤ ਪੂਰੀ ਕਰ ਦਿਆ ਕਰਨੀ ਉਹਦੀ ਹੋਰ ਕੁਛ ਨਹੀਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮਿਲਣੀ ਲਿਖ ਕੇ ਦੇ ਮੈਂ ਸਾਰੇ ਹੱਕ ਆਪਣੇ ਛੱਡ ਤੇ ਇੱਦਾਂ ਦਾ ਹੀ ਹੁਣ ਆ ਗਿਆ ਜੇ ਆਹ ਫਤਵਾ ਅੰਗਰੇਜ਼ੀ 'ਚ ਕਿ ਜਿੱਥੇ ਫੈਕਟਰੀਆਂ ਫੁਕਟੀਆਂ ਇਕੱਠੇ ਕੰਮ ਕਰਦੇ ਨਾ ਔਰਤਾਂ ਮਰਦ ਉੱਥੇ ਹੱਲ ਕਰ ਦਿੱਤਾ ਵੀ ਉਹ ਔਰਤਾਂ ਜਿਹੜੀਆਂ ਆਪਣਾ ਦੁੱਧ ਪਿਆ ਦੇਣ ਵੱਡਿਆਂ ਨੂੰ ਉਹ ਜਿਹੜੇ ਬਾਲਗ ਆ ਨਾ ਉਹਨਾਂ ਜਵਾਨਾਂ ਨੂੰ ਦੁੱਧ ਪਿਆ ਦੇਣ ਉਹ ਪੁੱਤ ਬਣ ਜਾਣਗੇ ਫਿਰ ਬਸ਼ੱਕ ਜਿੱਦਾਂ ਮਰਜ਼ੀ ਉੱਥੇ ਰਲ ਕੇ ਰਹਿਣ ਜਵਾਨ ਬੱਚਾ ਜਦੋਂ ਦੁੱਧ ਪੀਊਗਾ ਉਸ ਲੜਕੀ ਦਾ ਕੋਈ ਭਲਾ ਮਾਨਸ ਦੱਸ ਸਕਦਾ ਵੀ ਉਹਦੇ ਦਿਲ 'ਚ ਮਾਂ ਹੋਣ ਦਾ ਕੋਈ ਅਹਿਸਾਸ ਆਊਗਾ ਉਹ ਹਰ ਬਾਲਗ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਔਰਤ ਦਾ ਦੁੱਧ ਪੀਣਾ ਕੀ ਹੁੰਦਾ ਸ਼ਹਿਵਤ ਭੜਕਦੀ ਕਿਹੜੇ ਫਤਵੇ ਤੁਸੀਂ ਦੇ ਰਹੇ ਜੇ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦੇ ਹੋ ਕੋਈ ਅੱਲਾਹ ਤੋਂ ਡਰਦੇ ਹੋ ਇਹ ਮਾਂ ਬਣਨ ਵਾਲਾ ਕੋਈ ਤਰੀਕਾ ਹੈਗਾ ਅੱਲਾਹ ਨੇ ਆਖਿਆ ਰਸੂਲ ਨੇ ਆਖਿਆ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕਿ 2 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਜਦੋਂ ਨਿਕਾਹ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੁੰਦਾ ਉਦੋਂ ਕਿਸੇ ਔਰਤ ਦਾ ਦੁੱਧ ਪੀ ਲੈ ਉਹਦੀ ਗੋਦ 'ਚ ਰਵੇ ਤਾਂ ਉਹ ਸਮਝ ਸਕਦਾ ਵੀ ਮੈਂ ਇਹਦੀ ਗੋਦ ਖੇਡਿਆ ਮੈਨੂੰ ਇਹਨੇ ਦੁੱਧ ਪਿਲਾ ਜਵਾਨ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਉਹਨੇ ਸਮਝਣਾ ਉਹਦੇ ਸ਼ਬਦ ਦਾ ਪੜਿਆ ਤਾਂ ਇਹ ਵੀ ਇੱਕ ਫਤਵਾ ਜੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਦੀਨ ਜਿਹੜਾ ਨਾ ਬੇਚਾਰਾ ਤਮਾਸ਼ਾ ਬਣ ਲੈਂਦਾ